كما وعدوني كانوا في المستوى وقاموا بالواجب واكثر. ان شاء الله ياكدوا هذا في مقابله الترجي الرياضي، وان شاء الله نواصلوا في نفس الاسبري افيك الجرين تاعي بنفسها بالروح هي بنفسها. انا مقتنع كون عندنا رصيد بشري ثري وثري جدا وقادر باش يواجه كل التحديات وباش يرفع الالقاب، وان شاء الله معناتها الوجه اللي وروه اليوم يواصلوا يوروه في المقابلات القادمه، وان شاء الله نكملوا الموسم بالتتويجات. مبروك علينا، مبروك على جميع النادي الصفاقسي الترشح للدور اللي بعد. تعبنا، بدينا لونتام نتاع الجوله معناتها نتاع التصفيات هذيا بريزلتا باهي في سوسه، من بعد عملنا ثلاثه نتائج مش باهية. الحمد لله اليوم داركنا، الحمد لله اللي الفريق زاد الريزلتا نتاع الفريق الاخر هي اللي حسمت الموضوع باش نبداو واقعيين. خدمنا عملنا رياكسيون صارت ضد متلاوي، اليوم صارت رياكسيون ضد ليتوال. ان شاء الله نكملوا عندنا مباراه نهار الاربعاء مهمه جدا، والترشح هذا كملنا توا ونخدموا على روحنا. Nous je vais tout le match pour gagner, mais un match de l'autre, c'est pas pareil. Tout c'est pas pareil en condition, c'est pas pareil en les choses. Salita, t'as nous fait un voyage, t'as te vin. Après retour à Tunis, voyage à Salita, nous arrive d'ici là un jour avant. Entraînement, et je vais, température très haut, mauvais terrain. Quasi comme ici, c'est pas meilleur, mais c'est une autre circonstance où tu peux jouer, un petit peu différente. C'est, bien sûr, Audvi, c'est un match difficile contre une équipe étoile qui joue bien. Et bien sûr, nous n'avons pas joué bien de première mi-temps, deuxième mi-temps, un petit peu beaucoup mieux. Mais bien sûr, nous devons prendre la leçon, bien sûr, avec le petit groupe kenois à ce moment. Pourquoi dommage, nous avons beaucoup de blessures de foot. Et c'est expert nous voir demain qui s'est fait pour le match très difficile pour Espérance. Mais bien sûr, nous avons maintenant une autre vision. Pourquoi Espérance nous a qualifiés, c'est nous pour prendre un petit peu le risque. Et le match en Rennes, en Nigeria, c'est maintenant un petit peu à le feu bas. الحمد لله، واحد كيما شفت بينالتي ماتش متلاوي، بينالتي هذا اللي طال الفني عطاني ثقه باش نشوت بينالتي، شوتها والحمد لله تماركت. بينالتي هذه نهديها للجمهور اللي وقف معنا من الدقيقه الاولى للدقيقه 90. مباراه كيما هذوما يعني مش سهلين، ما لازمكش يعني تلوج اكثر تاع اللاعب، ظل مباراه ما فيهاش يعني ترشح. يا لا الحمد لله اليوم هبطنا رجال، تاخذين الترشح نتاعنا من هنا. ظل يعني كيما هبطنا بارتي متلاوي لعوجنا على 3 بوان، كيما هبطنا بارتي هذه واكثر ان شاء الله. كيما ديما هكاك توا عندنا بارتي مهمه ضد الاسبيرونس، لازمنا 3 بوان نتاعنا ان شاء الله باش نلحقوا عليهم المرتبه الاولى، وان شاء الله ربي معنا ونهبطوا كيما قلت لك بالروح هذه والجرين تاع هذه ان شاء الله. الماتش عادي معناها، اما يظهر لي بعد ماتش ساليتاس كان لازم نعمل رياكسيون. الحمد لله يا ربي من بدات رياكسيون من ماتش المتلاوي اللي هو ماتش كلي، اليوم هاك شفت معناها الاولاد الكل بروح عاليه بجرينتا كبيره. الحمد لله يا ربي فرحنا جمهورنا اللي جاي اليوم بكثافه كبيره، وان شاء الله مازال ثنيه قدامنا ان شاء الله، وربي معنا ان شاء الله في الجاي ان شاء الله.